अस्सलाम वालेकुम दोस्तों, ییم سنتے فوٹو سکرینس پر وچھان چھو ہر کان کشمیرو بچ بچ اس میں زانہ ییم سوزا نا چھ منظور احمد شاہ یوزن سانی کشمیرو اخ بوڑ بار سنگر چھ ایم سچ اخ دردناک واقعہ اس سرنگرس مس پیش آمد یت من زم باداواری اندر اخ پروگرام کرن خاطر گمت اوس ات پٹے پایا چھ کہ کونو مارش ات پٹن ٹولپ گارڈن گیال اتھے پٹ تم پتن یوزن باداواری پارک ستے سیل گم اس پٹے سانی اس یت پائے کہ تچھ مختلف پروگرام کر اتھے پٹ اوس منظور احمد شاہ سوت اخ پروگرام ات پروگرام اس دوران چھ ایم سچن اخ واقعہ پیش آمد یعنی کہ ایم چھ باس آمد کہ ہارٹس میں تھوڑا بہت کی لگان تم پتن یم زن ایم س ساتھی چھ اور ایم چھ پنن ساتھن اومد کہ مسا چھ ہارٹس تھوڑا بہت کلی باسان تم پتن یم س ٹائم چھ آمد ون ایم س ناو چھ اومد کہ منظور احمد شاہ ایم س پروگرام چھ سٹارٹ گسن ول اوسمت تم پتن چھ گومد تاتن اور اچانک وست پم دنے کہ ایم چھ ہارٹ اٹیک آمد تم پچھ ترمت نزدیکی ہاسپٹل چھ کہ واتنومد تم پتن کیا حالت چھ ونکن ایم س ون چھ ایم س نچ س اخ کار ریکارڈ سو کار ریکارڈ کرو تائم برو کن پلے یعنی کہ عادل منظور شاہ تہ سن سچ سرم زنن تمس تہ زن کشمیر بچ بچ اور تم سن کار ریکارڈ کرو تائم برو کن پلے تم سن کیا ور ات واقعس بارس من کیا منظور احمد شاہ یوزن چھ تم سن حالت کیا چھ ونکنس کیا تم سن حالت چھ ونکن بہتر یا نچ چھ بہتر بوزو یت کار ریکارڈ مس اور تم سن خطر کر دعا کہ تم سن جان گوس بچن اور اللہ تعالی گوس تم شفا عطا کرن گڈ بوزو یہ کار ریکارڈ تم پتہ کرو ات بارس من بے مزید کات آپ سے جاننا چاہتا ہوں کہ किस तरह की हालत है इस वक्त मंजूर साहब की? ये भी यहाँ पे SMH हॉस्पिटल में है, अभी ट्रीटमेंट चल रहा है। बिल्कुल ठीक हो जाएंगे इंशाल्लाह। इंशाल्लाह सब लोग दुआ कर रहे हैं, लेकिन हुआ क्या था मंजूर आदिल साहब, आपसे जानना चाहता हूँ कहाँ पे थे ये और ऐसा क्या हुआ उनको? जी मैं तो खुद युसमर्ग में हूँ, मुझे फोन आया वहाँ से वादा मारे थे की उनको ऐसा जैसे स्टेज पे अनाउंसमेंट हुई थी स्टेज पे बैठे थे, अचानक इनको शिवरिंग हो गई और गिर गए थे, पता नहीं क्या हुआ कुछ چلو دوستو بوز تہ کار ریکارڈنگ ات مس تہ سرم سمجھ آمت کہ اخر مسلہ کیا چھ یس اخ بڑ اپڈیٹ یوزن باداواری پہ بروٹ کن تس آمت اور ام سی خطر کرزو سرم دعا اور ویڈیو کرزو زیادہ کھت زیادہ شیئر تک ام سی خطر گھے دعا یس اخ بڑ اپڈیٹ یوزن سری نگر باداواری پہ آمت یعنی منظور احمد شاہ یوزن سان کشمیر اخ بڑ بار سنگر اور سہ اس تتن گوت پروگرام کرنے خطر تم پتن تمس ہارٹس اچانک کل باسمت اور تم سن ہارٹ اٹیک اس تی آمت مگر ونکس فی الحال سہ ہاسپٹلس مز ایڈمٹ یعنی کہ تم سن علاج چلان اگر ات بارس مز بی کان اپڈیٹ کرو کوشش تتین واتنس باقی دیو پنس بس اجازت ملو کو نیکسٹ ویڈیوس میں توتان تھو سر پن خیال اللہ حافظ